ها، شادي شده آهيان. اڇا. اٺ منهنجا ٻار آهن. جي. ويٺي قاضي احمد آهيان، ادنبي ڪالوني ۾. مڙس ڪونهي، بيواه آهيان. ٻار آهن مون کي اٺ ٻچڙا آهن، جيڪو مان روزي ڪري ڪپڙو کپائي مان ٻار تاتيان ٿي. ماڻهو ويهڻ مون کي نٿا ڏين، سهن ڪونه ٿا اسان کي. مان بيواه آهيان، هر ڪو مون کي معنيٰ ناجائزي مون سان ڪري ٿو بيواه سان، ڇو جو منهنجو واهه ڪونهي، منهنجو وارث ڪونهي. ڪو ڪير ڪونهي منهنجو. شادي هئي مامي جي پٽ جي، مان شادي تي ويس گهر کي تالا ڏئي. گهر کي تالا ڏئي ويس. وري اتان موٽيس شادي تان ساڍي نوين بجي مان موٽيس. تالو کوليم اندران ڪنڊي لڳي پئي. ڇوڪري کي ٽپائي مون چيو اندران ڪنڊي ڪنهن ڏني آ؟ مان اندران ڇوڪري کي ٽپائي مون چيو اندر وڃ ته ڪنڊي کول ته اندر آهي ڪير ڇو تالو ڪنهن ڪنڊي ڏئي ڇڏي آ؟ ڇوڪرو ٽپي اندر منهنجو ڪنڊي کوليم. ته ڪمرن ۾ هڪڙو ڀائي ورانڊي ۾ بيٺو آهي، ٻيو اندر ڪمري ۾ معنيٰ سامان ٻمان منهنجا ٽڙيا پيا آهن، چوري چور چوري پيا ڪن. اسان ڏٺوسين، مون سڃاتا جتوئي آ، دانهون ڪيم يا حسين گهوڙا چور چور ڪيم، هي ڏاڪڻ کان مٿي چڙهي ڀڳا ڀڳا. وري مون چيو هاڻي ٻارن ننڍڙن کي مون چيو تان ويهو اندران ڪنڊي ڏئي مان ٿاڻي وارن کي اطلاع ڪري اچان ته منهنجي گهر ۾ چور آيا آهن. ته مان سڃاتا آهن، نالا مون کي ڪونه ٿا اچن. ٿاڻي تي پهتيس، پهلواڻ ڪنڀر بيٺو هو دروازي کان اندرين پاسي. مون کي چيائين ته ڇا جي لاء آئين مائي؟ مون چيو چور منهنجي گهر ۾ گهڙيا آهن، انهي جي ڪري آئي آهيان. چيائين آفيسر اندر ويٺو آهي صاحب ڪمري ۾، اتي هل. مون چيو ٺيڪ آ. مان جو ڪوارٽر تي ويس ته هڪڙو اندرين پاسي ڪمرو هو ٻيو ٻاهرين پاسي ڪمرو هو. مون کي اندر ويهاري چي ويهه صاحب اچي ٿو. مولا بخش خاصخيلي ويٺو هو. ان فون ڪئي صاحب ڏي. صاحب کي فون تي ڳالهائين پياري آئي آ. چئي ٿي منهنجي گهر ۾ چور گهڙيا آهن. آئي آ مون ويهاريو ٿو مانس ڪوارٽر ۾ ويٺي آ. ايس ايڇ اي هن کي فون تي الائي ڇا چيو، فون بند ڪري ۽ هي ٻاهر ويو، ٻاهران ٿي موٽي آيو، منهنجو منهن بند ڪيون، منهنجون ٻانهون ٻڌي ڇڏيون، ٽنگون منهنجون ٻڌي ڇڏيون. ايس ايڇ او صاحب ڪلاڪ ڏيڍ کان پوء آيو، نشن جي حالت ۾ کرل صاحب مون سان اچي زوري ڪيون، ناجائزي ڪيون. وري مولا بخش خاصخيلي ان مون سان ظلم ڪيو. ڇهن ڄڻن مون سان ظلم ڪيو معنيٰ زنا ڪيون ڇهن ڄڻن مون سان. سون منهنجو پاتل ڪنگڻ ها والا ڏوريو اهو لاٿم. اعليٰ وزير سنڌ کي سنڌ جو اعليٰ وزير آ ان کي مان اپيل ٿي ڪيان ته مون کي انصاف ڏياريو وڃي. الله کان سوا ٻيو منهنجو ڪير ڪونهي.